پسنی، گوادر، اورماڑہ ءُ ضلع گوادر ءِ آ دمگاں بجلی نہ بوہگ ءَ چہ سرجمیں کاروباری بنجل ویران ءُ مہلوک جنجالاں۔ ہمک روچ 18 کلاک ءَ داں بجلی ءِ نہ بوہگ ءَ چہ زندمان ءِ دراہیں تک ءُ پہنات اثرمند بوتگاں۔ پسنی ءَ بجلی ءِ 18 کلاک ءِ بندش ءِ ہلاپ ءَ پسنی سول سوسائٹی ءِ نیمگ ءَ چہ پسنی پریس کلب ءِ دیما زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ بجلی نہ بوہگ ءَ چہ مہلوک بے روزگاری ءِ آماچ بوتگاں۔ چی سول سوسائٹی ءِ کال ءِ سرا ما اتکگ ادا۔ مقصد اش انت کہ پورے مکران ءَ یک بجلی ءِ بحرانے، نہ شپا لین است، نہ روچا لین است، سجے مہلوک ءَ را ذہنی مریض بنائینگ بوتا۔ چی ریزن ہے، وجہ چی ہیں کہ مخلوق ءَ را اے حد تک آرگ رسینگ بیگ ءَ، پریشان کنگ بیگ ءَ؟ سجے شپا مردم نشتگاں، روچا انچو کاروبار سر، کاروبار نیست، فیکٹریانی لین نیست، کاروبار ڈیم ایں، شپا لوگا مخلوق واب ءَ وزگ ایں۔ مئے نمائندہ کہ مکران ڈویژن ءَ ہستاں، اے سچویشن کہ مکران سرا نوں آرگ بوتا، بے لینی ءِ نمائندہ چی کنگ آیاں؟ آ کہ اسمبلی فلور سر نشتگاں، بلوچستان اسمبلی فلور سر نشتگاں یا نیشنل اسمبلی فلور سر نشتگاں، آہانی زبان چیا گنگے؟ آ زان نہ گندگ آیاں کہ تربت ءَ لین نیست، پسنی ءَ لین نیست، پنجگور ءَ لین نیست، گوادر ءَ، اورماڑہ ءَ، جیونی ءَ، پشکان ءَ لین نیست۔ آہانی چم زاناں کور آں۔ عجیب اے۔ الیکشن ءِ ٹیم بھی شما قاعدہ مخلوق ءِ کرا واو زار کنے، پاداں کپے، دستاں کپے، واجہ مارا سلیکٹ کنے، مارا بار چی چی وعدہ و قرار شما کنے۔ مرچی کہ مرچی لین نیست، مہلوک تباہ ایں، بزگ ایں، بے واب ایں، پریشان ایں، ذہنی مریض بنتا۔ شما اسمبلی یعنی تہا نشتگے، اسمبلی فلور توکا نشتگے، یک آوازے پہ مخلوق واسطہ، وتی عوام واسطہ چست کنگا تیار نہ۔ اے شرم ءِ مقام ایں ہما نمائندہانی واسطہ کہ مرچی آ نشتگاں، اسمبلی تہا نشتگاں اور آیان عوام ءِ اور ادے مخلوق ءِ فکر نیست۔ مئے استیں جو ایم پی نی، ایم پی صاحب ہیں، ایم این اے صاحب ہیں، کہ ایم پی ءَ ساری انچیں بلائیں گپ جتگا کہ ما واسطہ بلکیں آسمان ءَ زمین ءَ کاری، اے نوں استیں زمین ءَ زمین ءَ نیلگائیں۔ برائے مہربانی کہ مئے عوام ءَ را یکدم استیں تنگ کنگ بوگا ایں، اے ناجائز۔ تقریباً ماہ چہ گیش ایں اے بجلی معاملات پوریں مکران ءَ چلگ ایں۔ اے مئے اسکول تباہ، اسپتال تباہ، کاروبار جو کہ ہما غریب مستحق کہ ہستاں کہ آیانی کاروبار جو بجلی ءَ گوں منسلک آں، آ بجلی رواں روچ ءَ کہ 11 بجے بھی بجلی رواں شپ ءِ 2 بجہ تک آیانی لوگ ءِ چولہ تک مطلب نہ جلی۔ اے انتہائی مطلب افسوسیں گپے کہ مئے موجودہ حکومت ءِ ذمہ داری ایں کہ آ اے معاملاتاں بایدیں پوری طور پر سنجیدگی ءَ گوں بزوری حل بکن۔ ہمے کہ مردماناں کہ روچ پہ روچ نقصان بوگا ایں بجلی ءِ بابت ءَ، آیانی دکان نہ چلگا ہاں۔ اے چنچو مردم زی تک، چنچو مردم ءِ کرا ہمے شکایت آرتگ ات کہ آیانی جو کہ آئس کریم آیاں زرتا 5-6 لکھ ءِ آئس کریم نقصان ایں۔ ایشی ءِ ذمہ دار کئے؟ ایشی ذمہ دار ہمے موجودہ حکومت ایں کہ آ اسمبلی توکا نشتہ، آ معاملات ءَ صحیح معنی ایڈجسٹمنٹ کت نہ کن، آئی خلاف آواز چست نہ کن۔ اے وفاق اگاں، وفاق ءِ بھی ذمہ داری ایں کہ مئے ایم این اے حاجی ملک شاہ صاحب ءِ بھی ذمہ داری ایں کہ آ معاملات ءَ سنجیدگی سرا بزوری و سنجیدگی سرا حل بکن۔ دومی نیمگا کیسکو بنشون ءِ گوشگ ہمیش ایں کہ ہمساہگیں ملک ایران ءِ نیمگا چہ کم میگاواٹ رسگ ءِ سبب ءَ سرجمیں مکران ءَ بجلی سپلائی ءِ سرا اثر کپتہ۔ آہانی گوشگ انت کہ پاکستان و ایران ءِ نیاما 200 میگاواٹ بجلی پجارینگ ءِ معاہدہ کنگ بوتہ، بلے ایران ءَ پاکستان ءِ بجلی میگاواٹانی تہا کمی آورتہ۔ ساجد نور، وش نیوز، پسنی۔